هذا اخوك، انت وياه طلعتوا من بطن وحده، انت وياه اجيتوا من ظهر واحد، انت وياه ربيتوا ببيت واحد، انت وياه اخذتوا من نبع حنان واحد، انت وياه نمتوا سوا، اكلتوا سوا، كبرتوا سوا، شربتوا سوا. هل يعقل اجي ابيع كل هذه القيم الساميه، كل هذه الذكريات الرائعه، ابيعها وانطي باخويا واقطع علاقتي مع اخويا من اجل سبب لو اقيس بهاي الاسباب لا يرتقي الى عشرها؟ غلط. هذا اخ، الاخ يعني الام، الاخ يعني الاب.